دعا ہے کریم اللہ ٹرایا قبول فرمائے۔ بانی جشن میرے پیراں دی محنت، کوشش، کاوش اللہ قبول فرمائے۔ جتنے، جی بسم اللہ، جنہاں جنہاں اس جشن پاک اچ جئیں رنگ اچ حصہ رلائے، مولا رضا بادشاہ دے پاک خزانے چوں اللہ وسیع رزق عطا فرمائے۔ اجازت ہووے نماز شروع کریے جناب۔ سائیں دا حکم تعمیل واجب۔ دعا کرو بھئی جو بیمار مالک صحت دے، تے میں بخار کول فٹ ہویا کھڑا۔ میں چاہنا بھئی صدارتی نعلین تے ہتھ رکھاں تے بخار کوں سٹاں کوڑھے منہ والے دے ویڑھے۔ تے میں قصیدہ شروع کراں۔ سر تے ہلاؤ، اللہ دا ناں ہی میں، سر ہلاؤ۔ ایݙا سید انتظام کیتا، ایݙا سوہݨا مجمع، ایݙا سوہݨا ساؤنڈ، سرکار دی دربار۔ دیار حسن کی واضح ہے دلکشی اکبر۔ سر چوے، سر چوے۔ دیار حسن کی واضح ہے دلکشی اکبر، نبی کے دین کی کامل ہے روشنی اکبر۔ خدا میں اور اکبر میں عجب اک بات ملتی ہے، عرش پہ وہ جلی اکبر، زمیں پہ یہ علی اکبر۔ سبحان اللہ۔ ہاتھ اچے بولو، حیدر۔ سبحان اللہ۔ زندگی دراز۔ غازی رنگ لاوے۔ اللہ سلامت رکھے۔ بھائی تساں جیو۔ یا علی۔ چار سطراں، چار سطراں پیر دیاں پڑھوں ہاں۔ پیراں دی ہر شے چنڳے مریداں دی ہوندی ہے۔ اگر دل ہووے، میں کیونکہ پیراں دا کلام پڑھدا، چار سطراں پیر دیاں پڑھ کے تے میں چاہنا بھئی بخار کجھ لہہ ڳیا، کجھ رہندے، تے میں چاہنا اے مکے تے قصیدہ شروع۔ جیڑھے بندے میکوں اے ایویں ݙیکھدے ہو، انہاں نال ڳل ہی نہیں۔ خان جی، جنہاں دا منہ ایں ہے، انہاں نال نوکر دی ڳل ہے پیر جی۔ غازی رنگ لاوے، جنہاں منہ اڄ ایں ہے، میں اکثر کوڑھے منہ والے دا ہمسایہ ہے۔ ٹھیک ہے جناب، ہاتھ اچے بولو، حیدری۔ آؤ بسم اللہ بھائی جان، غازی رنگ لاوے، چار سطراں تے فوراً نواں قصیدہ۔ اس توں بعد ہک ہور قصیدہ، ہک ݙیڈھ سطر ہور تے سلام کر جاواں۔ میں ڈھیر سارا سفر کر کے پہنچݨا، ہک ٹائم، ہک جگہ۔ اگر دل ہووے قصیدہ شروع کریے۔ لالا جی، 10 شعبان، 11 دی صبح، امام حسین بادشاہ دی رشک جنت حویلی، سیݨ لیلیٰ دی آغوش عزت اچ وقت دے محمد دی شکلاں والے شہزادے دا ظہور ہویا۔ نبیاں دیاں سطراں قطاراں، ملائکہ، حوراں، فرشی، عرشی، سر چاوے او بندہ جیڑھا جشن مناوݨ ہے۔ بابا جی میرے ویکھو، جیڑھا بندہ صبح دا پھرکیے نہیں، اوندے واسطے چار سطراں پڑھاں، سطراں پیر دیاں۔ آؤ جیڑھا نہیں ٻولیا، نبیاں دیاں قطاراں، یوسف نبی موجود، نال کھڑی ہئی زلیخا۔ زلیخا یوسف کوں ݙیکھے، ول علی اکبر دے چہرے دی زیارت کرے۔ یوسف آہدے، کیوں ویکھ رہی ہیں؟ میں ݙیکھے، کیوں ویکھ رہی ہیں؟ مسکرا کے آہدی ہے، میں حسن کی حسین روانی کو مانگتی، اے کاش لازوال کہانی کو مانگتی، ہوتا مجھے جو علم اکبر کے حسن کا، تو آج میں خدا سے جوانی کو مانگ۔ اللہ ہتھ، بسم اللہ سید سلامت میں ہتھ اچے ٻولو، حیدری۔ تو آج میں خدا سے جوانی کو مانگتی۔ اللہ زندگی دراز، میرے پیر دی کیا بات ہے۔ 500 ݙیو، 500۔ اللہ زندگی دراز فرمائے۔ غازی رنگ لاوے۔ تہاݙیاں نسلاں نہیں ہون۔ تہاکوں نہیں آندی، ہوں بٹوا گݙی اچ پائے۔ منگدا کھڑا ہوں، بٹوا گݙی اچ رکھ۔ اگر دل ہووے قصیدہ شروع کریے۔ سر تے ہلاؤ۔ او لفٹ تے کراؤ، اللہ دا ناں ہی میں۔ پیراں دا حکم ہی، حاضری واجب سمجھیے۔ تے قصیدہ اے ہݨے شروع کردا پیا، ہݨے شروع کریے۔ اے عرشاں فرشاں تے ہویا جشن۔ میلوڈی کیا ہے؟ اتھوں پکڑ کے نہیں۔ غازی رنگ لاوے۔ اتھے آ۔ امام زمانہ، پڑھیے قصیدہ۔ لالا جی نواں قصیدہ ہݨے شروع پیا کردا۔ عرشاں فرشاں تے ہویا جشن، آیا شبیر دا روح من۔ سبحان اللہ۔ او عرشاں فرشاں تے ہویا۔ جشن۔ لالہ جی میں رڑ گئے۔ پیر کولوں دعا لوݨی ہے، انہاں کولوں لے لئیے، دربار کولوں لوݨی ہے۔ آؤ میرے ݙیکھو، اللہ دی قسم ہے، پھوت نہ ماری کرو، پیراں دے سامݨے ہی رہے کرو۔ نماز روزہ و حج اس کا کسی کام نہیں کہ جس کو آل محمد کا احترام نہیں۔ میں رڑ گئے، عرش فرشاں تے ہویا جشن، آیا شبیر دا روح من۔ سر ہلاؤ، سر ہلاؤ، سر ہلاؤ۔ میں تاں پیر دی جتی تے ہتھ رکھ کے تہاݙا تھکیڑا سٹواں مکرو دے ویڑے۔ تہانوں فرش کر کے او ڳیا۔ عرش فرشاں تے ہویا جشن، او۔ آیا شبیر دا روح من، عرش فرشاں تے ہویا جشن، آیا شبیر دا روح من۔ او، حور و غلمان فرشتے، پئے عرش سجدے ݙیندن۔ اے امر خدا توں فرشتے، پئے عرش سجدے ݙیندن۔ نہیں، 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 میرا اشارہ ویکھو، میرا اشارہ ویکھو، میرا اشارہ ویکھو۔ عرش فرشاں تے ہویا جشن، آیا شبیر دا روح من، عرش فرشاں تے ہویا جشن، آیا شبیر۔ بڑا ساری بولو، سر ہلا دیو یار، سر ہلا دیو۔ کیا، کیا، کیا؟ آیا شبیر دا روح من۔ ہاں، حور و غلمان فرشتے پئے عرش تے سجدے ݙیندن۔ اے امر خدا توں گھن کے جنت تقسیم کریندن۔ او ودے خلد کوں آپ سجیندن۔ مومن پئے جشن منیندن۔ انبیاء اوصیاء ہن مگن۔ ہاں، آ ڳیا پاک لیلیٰ دا چن۔ سبحان اللہ۔ ایکو ذرا گھٹ کرو۔ مہربانی، نیاز قبول ہووے۔ غازی رنگ لاوے۔ مہربانی۔ ہݨ صحیح کر کے پڑھائیں، ہݨ میں کٹ کر کے ٹک ٹاک تے چڑھانا۔ غازی رنگ لاوے۔ نیاز قبول ہووے۔ اللہ نیاز قبول ہووے۔ 24 شعبان۔ اچھا۔ ویکھݨے، ویکھݨے، جیڑھے بندے پیر دی سویر دے ہلے ہی کوئی نہیں، تے کئی کئی ݙیہاڑاں توں، کئی کئی سالاں توں چپ ہن، انہاں نوں سݨاواں۔ عرش فرشاں تے ہویا جشن، آیا شبیر دا روح من۔ میرے ڳئے، میرے ڳئے۔ میں قصیدہ اصل وچ نواں ہے، نواں قصیدہ ہے تے میں ذرا فٹ کر کے پہلی دفعہ پڑھ رہا۔ میں چاہنا بھئی کوئی غلطی نہ ہو جاوے، لائیو جا رہی ہے۔ عرش فرشاں تے ہویا جشن، آیا شبیر دا روح من، عرش فرشاں تے ہویا جشن۔ کیا، کیا؟ آیا شبیر دا روح من۔ او، حور و غلمان فرشتے پئے عرش تے سجدے ݙیندن۔ اے امر خدا توں گھن کے جنت تقسیم کریندن۔ او ودے خلد کوں آپ سجیندن۔ مومن پئے جشن منیندن۔ انبیاء اوصیاء ہن مگن۔ او، آ ڳیا پاک لیلیٰ دا چن۔ ہتھ اچے حیدر۔ سبحان اللہ۔ غازی رنگ لاوے۔ زندگی دراز۔ میرے کہ عرش فرش، اچھا جی، نوکر جی، نوکر۔ سرکار سیدزادے دا حکم، تہاݙا ہے پروگرام، وت پڑھدے ہاں۔ اللہ دی قسم ہے، ذاکر، ایک قصیدہ، پاݨی دے ذرا۔ یا علی، یا علی۔ ذاکر قصیدہ لکھدن تے کئی دفعہ نا پکیندن۔ تے میں اڄ سویرے لکھا ہے، ہݨ پڑھدا کھڑا۔ جے اچ جک تھی ونڄے، کوڑیج نہ ونڄے۔ اسیں بندے ہونے۔ عرش فرشاں تے ہویا جشن، آیا شبیر دا روح۔ آپ کی نظر ثانی پھر کر رہا ہوں، آپ کی سید بادشاہ۔ عرش فرشاں تے ہویا جشن۔ او۔ آیا شبیر دا روح من۔ او، حور و غلمان فرشتے پئے عرش تے سجدے ݙیندن۔ اے امر خدا توں گھن کے جنت تقسیم کریندن۔ او ودے خلد کوں آپ سجیندن۔ مومن پئے جشن منیندن۔ انبیاء اوصیاء ہن مگن۔ او آ ڳیا پاک لیلیٰ دا چن۔ آہا، ہتھ اچے بولو حیدری۔ مہربانی سید۔ غازی رنگ لاوے۔ تہاݙیاں نسلاں جیون۔ شعر ایݙا وݙا پڑھاں۔ سرکار دا ظہور ہویا۔ امام حسین بادشاہ کائنات نوں تحفے تقسیم کیتے۔ آخر تے عارف خان آئی عالیہ سیݨ۔ بھیݨ منگو، کیا منگݨا چاہندے ہو؟ میرا اکبر دنیا تے آ ڳیا۔ منگو، منگو، کیا منگݨا چاہندے ہو؟ میرے ݙی ڳئے، اللہ ٹوکے کھڑنے ثانی پڑھنی۔ میرے ݙی ڳئے، کیا منگݨا چاہندے ہو؟ بی بی فرمایا، دنیاوی چیز دی ضرورت نہیں، جیڑھا پتر دنیا تے آئے، اوہو چا ݙے۔ شہزادہ علی اکبر چا ݙے، شہزادہ علی اکبر چا ݙے۔ آؤ میرے ویکھو، سرکار عطا کیتا، بی بی علی اکبر نوں چایا، وقت دی بتول، وقت دے محمد نوں چایا۔ میرے ݙیکھو۔ بھائی، میں ڳالھ لکائی وینے۔ بسم اللہ۔ میری عالیہ سیݨ پچھے جو میرا بھرا جیویں تیکوں اوں شان مطابق اکبر عطا کیتے نا، اوں شان مطابق میں جڑ چلے میرے۔ واہ واہ۔ چلو مل ڳیا عالیہ سیݨ نوں شہزادہ علی اکبر۔ ایویں چایا، میرے ݙی کہے بھائی، بہت بڑی سطر ہے، میں ویکھساں کیڑھا شیعہ ٻولے، حق ادا ہو جاوے۔ ایویں چایا، بی بی مسکرا کے ݙیکھ کے پئی آہدی ہے، پئی آکھے شام دی ملکہ تطہیر دی جا تے، پئی آکھے شام دی ملکہ تطہیر دی جا تے، نہیں جوڑ کوئی لبھدا اکبر دا جہاں تے۔ او سرور دی پاک شبیہ ہے، ایندا ݙاݙا پاک علی ہے، جنتی کپڑے ہن زیب تن، ہاں ہے الٰہی دا نور بدن۔ اے معیار ہے تیرا یار، اے معیار ہے تیرا یار، زندگی دراز۔ غازی ننگ لاوے، زندگی دراز۔ مہربانی، نیاز قبول ہووے۔ ہو عرش فرشاں تے ہویا جشن، آیا شبیر دا روح من۔ آؤ، جیڑھا بندہ ہلیا نہیں، سرکار امیر حسن چایا شہزادہ علی اکبر نوں۔ میرے ݙیکھے، سرکار امیر حسن اے ایویں نانے دی، بلکہ اپݨی شکلاں والا شہزادہ۔ نبی معظم سرکار حسن تے شہزادہ علی اکبر ہکی شکل ہے۔ آؤ، جیڑھا نہیں ٻولیا، پڑھ دیاں۔ مولا دی قسم ہے، میں تہاݙے توں مہر لوا رہیا قصیدے تے۔ اے پہلے واری پڑھ رہیا تے اڳاں پڑھساں۔ احمد نے محمد نوں ویکھیا۔ سبحان اللہ۔ بھائی دا، بڑے باپ کا بیٹا ہے، بڑی بات کر گیا۔ آہدن احمد نے محمد کو ہاتھوں پہ اٹھایا تے مسکرا کے سرکار فرمایا، تسلیم کرݨی پوسی، اے حق تے حقیقت، تسلیم کرݨی پوسی، اے حق تے حقیقت، قرآن توں بھاری ہے اکبر دی فضیلت۔ او تکمیل توں وی پہلے، تنزیل توں وی پہلے، آکھے اے پاک مولا حسن، او عرش ہے ایندا اصلی وطن۔ اوئے ہوئے ہوئے ہوئے، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ غازی رنگ لاویں، بہت اچھا، بہت اچھا۔ مہربانی، نیاز قبول ہووے۔ سبحان اللہ۔ بھائی، اڄ دی جیڑھی رات ہے نا، یوسف نبی، توجہ ہے، یوسف نبی آیا تے دید پئی سلمان دی۔ توجہ، سلمان دید کیتی۔ یوسف نبی مسکرا کے پیا آہدے، بے شک یوسف دا چرچا دارین توں ہے بھاری، بے شک یوسف دا چرچا دارین توں ہے بھاری، پر نہیں ملیا اکبر دی نعلین توں ہے بھاری۔ نہیں، نہیں، انج نہیں، انج نہیں، ریاضی رات نہیں، میرے ݙیکھو، میرے ݙیکھو، میں پیا آہداں، بے شک یوسف دا چرچا دارین توں ہے بھاری، پر نہیں ملیا اکبر دی نعلین توں ہے بھاری۔ او ایہا یوسف ڳالھ منیندے، ودا دنیا کوں سمجھیندے۔ میں ݙٹھا ہے زمین و زمن، او پاک اکبر دا ودھ ڳئے حسن۔ آہا، سبحان اللہ، سبحان اللہ۔ ہتھ اچے ٻولو۔ غازی، اللہ زندگی دراز فرمائے۔ مہربانی جناب۔ یار، راضی ہو؟ ایک قصیدہ شہزادے دا ہو ڳیا۔ پڑھیے، او پڑھیے۔ اچھا، پڑھیے قصیدہ، پیر دے قصیدے دا حکم ہے، پڑھیے۔ کیا ݙسائے کس قدر پیارا علی اکبر۔ بابا جی میݙے زندگی دراز۔ پیر پچھلے سال قصیدہ ݙتا تے بڑا وائرل ہویا، کمال ہوئی۔ تے پیر دا حکم ہے، پڑھ دیاں، پروگرام ہے۔ اچھا بھئی پیر جی، مجمع تہاݙا ٻیٹھے او اتے، نیاز قبول ہووے بھائی۔ تے میں کھڑا پڑھدا جھکا، میں چاہندا اتھے ہی جلاں۔ ٻولو، بخار میکوں ہے، ہلدے تساں نہیں۔ اے کیا ݙساں ہے کس قدر پیارا علی اکبر، کیا ݙساں ہے کس قدر پیارا علی اکبر، او ہو بہو ہے مصطفیٰ سارا علی اکبر۔ غازی رنگ لاوے۔ ہو بہو ہے مصطفیٰ سارا علی اکبر، ہو بہو ہے مصطفیٰ سارا علی اکبر، ہو بہو ہے مصطفیٰ سارا علی اکبر، ہو بہو ہے مصطفیٰ، دیکھو۔ او ݙیکھ کے ایکوں چن وی نکھڑ سڳدا، سامݨے ایندے یوسف نکھڑ سڳدا۔ سبحان اللہ، ہتھاں دی خیر ہووے جیڑھے بلند نے یار۔ غازی رنگ لاوے، تیری خیر ہووے عارف خان، ہتھ چا ٻولو حیدری۔ مہربانی۔ غازی رنگ لاوے۔ ہو بہو ہے مصطفیٰ سارا علی اکبر، ہو بہو ہے مصطفیٰ سارا علی اکبر، ہو۔ پیر شعر ایݙا وݙا پڑھے، شعر، پیر شعر ایݙا وݙا لکھئی تے میں پڑھیا۔ اچھا، پیر ولا ݙتی۔ جی، سپیکر دی ڳل نہیں، او کلی جا دی ڳل ہے۔ ہو بہو ہے مصطفیٰ سارا علی اکبر، ہو بہو ہے مصطفیٰ سارا علی اکبر۔ او ݙیکھ کے ایکوں چن وی نکھڑ سڳدا، سامݨے ایندے یوسف نکھڑ سڳدا۔ او ہاشمی آسمان دا تارا علی اکبر۔ اے معیار تیرا یار، اے معیار تیرا۔ ہتھ اچے ٻولو حیدری۔ مہربانی جناب، غازی رنگ لاوے، زندگی دراز، نیاز قبول ہووے جیویں۔ مالک وسیع لے ڳئے۔ پورا پڑھدے پئے ہیں۔ ہاشمی آسمان دا تارا علی اکبر۔ ہاشمی آسمان دا تارا علی اکبر۔ او حسن دی دنیا دا ہے نعرہ علی اکبر۔ سبحان اللہ۔ اس رنگ دے نال، اس رنگ دے نال چایا امام حسین شہزادہ علی اکبر نوں مسکرا کے۔ مولا دی قسم ہے، جیڑھا بندہ، میں دعا کرداں اس شہزادے دا صدقہ، اللہ جواناں دی زندگی دراز فرمائے، اللہ دھیاں پتراں تے نیک نصیب فرمائے۔ جیڑھے بزرگ ٻیٹھے ہو، مالک سائیں سلامت رکھے۔ جیڑھے سید ہو، ویہڑے آباد رہن۔ ہو بہو ہے مصطفیٰ سارا علی اکبر، ہو بہو ہے مصطفیٰ سارا علی اکبر، ہو بہو ہے، مل ڳئے، ہو بہو ہے مصطفیٰ سارا علی اکبر۔ اپݨی دولت تے جاگیر آہدا ہے، چا کے اکبر کوں شبیر آہدا ہے۔ او میں اگر قرآن ہاں پارہ علی اکبر۔ او سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ غازی رنگ لاوے، ہتھ اچے ٻولو، ہو بہو ہے مصطفیٰ سارا علی اکبر، ہو بہو ہے مصطفیٰ سارا علی اکبر، ہو بہو ہے مصطفیٰ سارا علی اکبر۔ پیر نے جیڑھا آخری شعر لکھا ہوئے نا، میں آہداں کمال کر چھوڑی۔ آؤ جیڑھا اے ساری صف ٻول رہی ہے، اے پچھلے جیڑھے، اے حال ہی نہیں رہے۔ لالا جی، کوئی لفٹ کرا ݙیو، اللہ دا ناں ہی لے، بھلے امداد نہ ݙیو، داد دا کنجوسی نہ کرو۔ جی ہاں، مہربانی۔ مومنی بخار نال، ذاکری بخار نال۔ غازی رنگ لاوے۔ جی بسم اللہ۔ نوکراں، نوکراں۔ بھائی دا حکم ہے، ݙیکھ کے ایکوں چن وی نئیں چڑھ سڳدا، سامݨے ایندے یوسف نئیں کھڑ سڳدا۔ آؤ، جیڑھا ہݨ نئیں ٻولیا، بابا جی، 10 محرم دا ݙینہہ کربلا، کربلا 10 محرم دا ݙینہہ، اکبر عقاب دی زین تے سامݨے 9 لکھ دا مجمع، سرکار علی اکبر دید کیتی 9 لکھ مجمع دو، تے سرکار بڑے جوش دے نال ایویں اکھ اچ اکھ پا کے سرکار پئے فرمیندن، کہیں دی جرات ہے ہݨ سامݨے آوے، کہیں نہ بیعت دا آکاش نہ چاوے، زور اپݨا لا ݙتا سارا علی اکبر، او زور اپݨا لا ݙتا سارا علی اکبر، او زور اپݨا لا ݙتا سارا علی اکبر، او ہر یزیدی کوں ہے مارا علی اکبر۔ چلو، ہک شعر ہور پڑھو۔ اچھا نوکراں، زور اپݨا لا ݙتا سارا علی اکبر۔ او زور اپݨا لا ݙتا سارا علی اکبر۔ او زور اپݨا لا ݙتا سارا علی اکبر۔ ہاں، ہر یزیدی کوں ہے مارا علی اکبر۔ بسم اللہ، غازی رنگ لاوے، اللہ زندگی دراز فرمائے۔ ہس بھائی راہ اتے ٹنگیا کھڑا۔ اچھا، پڑھ ݙیواں۔ بھائی تیار ہو جاؤ، ݙیکھ کے ایکوں چن وی نئیں چڑھ سڳدا، سامݨے ایندے یوسف نئیں کھڑ سڳدا۔ او ہاشمی اسمان دا تارا علی اکبر۔ بہت مہربانی جناب، غازی رنگ لا۔ سلامت رہے بھائی، سید سلامت رہے۔ اللہ سے ٹائم دے۔ مہربانی، نیاز قبول۔ مہربانی۔ ڈائریکٹ قصیدہ۔ یا علی۔ ڈائریکٹ قصیدہ۔ اچھا بابا جی، جشن میرا ہو ڳیا، میں سلام کر جاواں، لیکن نیاز قبول ہووی بھائی۔ مہربانی، والسلام۔ اچھا جی، پڑھدے پئے۔ تیار ہو؟ ایݙے سیاݨے مجمع دے سامݨے پیر جی میں کوئی تشریح کرنی کراں، ڳل تے چنڳی نہیں۔ اے لوگو، مرڑ ڳئے، مرڑ ڳئے۔ نیاز قبول ہووے، ملنگ جی میں اللہ غازی رنگ لاوی۔ لوگو، امام حسن دی جند جان ہے قاسم۔ لوگو، امام حسن دی جند جان ہے قاسم۔ او لوگو، امام حسن دی جند جان ہے قاسم۔ اللہ دی قسم ٻولدا قرآن ہے قاسم۔ اللہ دی قسم ٻولدا قرآن ہے قاسم۔ اللہ دی قسم ٻولدا قرآن ہے قاسم۔ او اللہ دی قسم ٻولدا قرآن ہے قاسم۔ ہاں، اللہ دی قسم ٻولدا قرآن ہے قاسم۔ او اللہ دی قسم ٻولدا قرآن ہے قاسم۔ او اللہ رکھو۔ او دنیا دا ہر ولی تیرے در دا فقیر ہے، توں وی امیر ہے، تیرا بابا امیر ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ غازی رنگ لاوے، تہاݙیاں نسلاں جیون۔ مہربانی جناب۔ آؤ میرے ویکھو، میں پیا آہدا دنیا دا ہر ولی تیرے در دا فقیر ہے، توں وی امیر ہے، تیرا بابا امیر ہے۔ او ہن خلد جیکوں آہدے او تیری جگیر ہے، نانا ہی بتول ہے، تیرا چاچا شبیر ہے۔ او نانا ہے تیرا شاہ ایران ہے قاسم، نانا ہے تیرا شاہ ایران ہے قاسم۔ او تیرا نہ تیرا دہر دا سلطان ہے قاسم۔ سبحان اللہ۔ غازی، مہربانی جی۔ مولا وسیع رزق ݙیوے۔ نیاز قبول ہووے۔ غازی رنگ لاوے۔ زندگی دراز ہووی۔ جلدی کر، ہک چا گھن تے ٻئے جنے زخمی چا گھن۔ غازی رنگ لاوے۔ آؤ جیڑھا بندہ ہلیا نہیں، او میرے ݙیکھے۔ آخری شعر راضی روائے۔ بابا جی، میں مولا دی قسم ہے، ایݙا وݙا شعر پیا پڑھداں۔ تیرا مجمع، اے تیرے نوکر، مینوں کھڑے ہو کے داد ݙیون۔ داد گھٹ ہے، نوکر دی محنت زیادہ ہے۔ میں چہرے پڑھساں، جیڑھا نہ ٻولیا، قاسم سرکار ڄاݨے، شہزادہ ڄاݨے، او بندہ ڄاݨے۔ میں پیا آہداں قاسم دی پاک آمد روز عید ہے، اڄ سݨ لوے زمانہ شیعاں دی عید ہے۔ حیدر، حیدر، حیدر۔ مہربانی جناب، غازی رنگ لاوے۔ مہربانی جناب، اللہ زندگی دراز فرمائے، تہاݙیاں نسلاں دی مہربانی۔ بہت شکریہ خان جی۔ انج نہیں، اچھا جے کھڑے ہو تاں ٻاہوݨا نہیں۔ میں پیا آہداں قاسم دی پاک